واجہ باز منتوار ٹائم دیگ ءَ۔ شما چے گوشیت کہ سینیٹ ءَ درملکی سرمایہ کاری تحفظ ترمیم کتگی بل کہ منظور کنگ بوتگ، شما چونکہ احتجاج کنگ ءَ اتاں تو شما چے سرپد بئے بل منظور کنگ بوتگ، ای سرا دستخط ہم کنگ بوتگ، شمئے احتجاج ءِ برورد چے بیت؟ پچا شمارا اگہ یات ایں، 27 دسمبر 2021 ءَ گورنر بلوچستان ءَ، آ وخت ءِ گورنر بلوچستان ءَ بلوچستان اسمبلی ءِ یک خصوصی ان کیمرہ اجلاسے لوٹتگ کہ اودا ایڈیشنل اٹارنی جنرل ءَ اسمبلی ءِ اراکینان ءَ یک بریفنگے دا۔ ما کہ اے گپا سہی بوتن تو اتفاقاً سینیٹ ءِ اجلاس بھی چلگا ات۔ تو من پدا اے مسئلہ را 4 دسمبر ءَ، 4 دسمبر 2022 ءَ سینیٹ ءَ چست کو۔ و من اے موقف اختیار کو کہ پرچا کہ سینیٹ کہ استیں، صوبانی حقوق ءِ محافظ ایں۔ و اے معاہدہ کہ کنگ بوتا و بلوچستان اسمبلی ءَ را ان کیمرہ ایشاں بریفنگ داتا، تو منی تجویز اش انت کہ شما مہربانی بکنے چوشیں یک بریفنگے ہاؤس آف the federation ءَ را بدیت۔ و اے کہ استیں بریفنگ چو بلوچستان اسمبلی ءِ پیما ان کیمرہ مہ بی، اوپن بہ بی۔ بلے مئے اے رائے ایشاں مسترد کو۔ تو بہرحال ما بلاہیں بائیکاٹ کو، شور شرابہ کو، و پدا آ وخت ءَ کہ اپوزیشن جماعت کہ مروچی حکمران جماعت ایں، تیوگین ءَ ایشاں گوما ساتھ بیتا۔ تو مختصر اے کہ 12 دسمبر ءَ، ہمے ماہ ءِ 12 دسمبر ءَ تو ایشاں یک بلے سینیٹ ءَ آرت۔ ہمے ریکوڈک ءِ متعلقہ ایں کہ آرا فارن انویسٹمنٹ پروموشن اینڈ پروٹیکشن ایشاں نام داتا۔ او اے بل کہ است ات، ہمے 12 دسمبر ءِ سینیٹ ءِ ہما ایجنڈا کہ استیں، اودا بھی شامل نہ ات۔ او نہیں اے حوالہ ہرچی کہ اتحادی اتاں، آوانا اعتمادا و ایشاں زرتگ۔ تو اے حوالہ ما 12 دسمبر ءَ کہ استیں شدید احتجاج کرتاں۔ آ وخت ءَ ما صرف چار مردم اتاں۔ پشتونخوا ءِ نمائندہ ات، بی این پی مینگل ءِ نمائندہ ات، و پیپلز پارٹی ءِ طرفا کہ رضا ربانی ءَ ہمارا ساتھ دا۔ تو ما اے ہمے موقف اختیار کو کہ اے کہ استیں، سیدھا سیدھا گوں 18ویں ترمیم ءَ ٹکرائینی اور صوبانی وسائل کہ استاں، آئی ملکیت صوبانی آں، مرکز ءِ نہ آں۔ اے بل کہ کئے، اچیشی ءَ پد و اے تیوگیں وسائل مرکز ءِ ڈومین ءَ رواں۔ تو پدا گوں ما ایشاں رابطہ کرتگ، ہرچی کہ اتحادی اتاں، کہ جی ما گڑا چوش کناں، اما ایشرا کہ استیں لمیٹڈ ءَ کناں، محدود ءَ کناں، گوں صرف ریکوڈک ءَ۔ تو من گوشت پچا مئے جماعت ءَ را ایشی حوالہ بھی سخت تحفظات ءَ۔ بلے بدقسمتی ءَ آ دگہ ہرچی کہ اتحادی ایں، تو آوان کہ استیں ہمے ترمیم ءَ را مرچی کہ پیش کنگ بوت، آوان تیوگا منت و آئی نتیجہ مرچی صرف احتجاج کنوکیں جماعت صرف نیشنل پارٹی پش کپت۔ جی۔ تو ظاہر ہے یک گپے و بالکل واضح و صاف ہے کہ چہ مئے وفاداری و گوں بلوچستان ءَ ایں۔ ما و اے گپ ءِ تصور ءَ ہی کت نہ کناں کہ اما یک ہنچیں عملے تہ شامل بہ باں کہ اچائی بلوچستان ءِ مفاداتاناں نقصان برسی۔ واجہ ہمے خاطرا، جی، جی۔ واجہ انچو کہ تو ان کیمرہ سیشن ءِ گپ کو کہ ان کیمرہ سیشن کہ وہدے کہ بوتگا شمئے پارٹی ہم انوائٹڈ بوتا، لیکن شما یہ باہر نہ بوتگے، حصہ نہ زرتگے۔ تو شمئے بنیادی سوال ایشی کہ سر شمئے تحفظات اے بل ءِ حوالے ءَ چہ چی اَنت، چہ کہ چیئرمین سینیٹ ءِ گوشگ ہمشی کہ بل باز ارزشت داریں بلے کہ ایشی ءَ چہ بلوچستان ءَ باز فائدہ رسیتی۔ اچھا، اے سینیٹ چیئرمین صاحب ءِ رائے اِنت نا، مئے رائے و بالکل آئی برعکس اِنت۔ جی۔ مسئلہ ایش اِنت کہ اگر تو چہ ہمے ترمیم کہ تو کرتا، ایشرا تو صرف ریکوڈک ءَ محدود کرتگ ئے۔ اگین، سوال و ہمدا کہ پشت کپی کہ اے و گڑا مرکز ءِ ڈومین ءَ شو نا، ریکوڈک۔ جی۔ صوبہ ءِ کسیں عمل و دخل اچائی ختم بوتا۔ ادا چہ بنیادی مسئلہ اے نہ اِنت کہ تو چکا پرسنٹیج انچو کہ مئے وزیر اعلیٰ صاحب ءَ گوشی یا چیئرمین صاحب ءَ گوشی کہ نا جی، اے پرسنٹیج ساری ءَ 25 بوتا، نوں 36 و 37 بوگا ایں، ہمے خاطرا کسیں ایشاں منگی بہ بیت۔ تو مئے رائے ایش اِنت گپ و پرسنٹیج ءِ نہ اِنت، گپ ایش اِنت کہ تو بلوچستان ءِ وسائل ءَ را، ریکوڈک ءَ را سیدھا سیدھا نوں مرکز ءِ کسیں حوالہ کرتگ ئے کہ ایشی ملکیت نوں وفاق ءِ بی، مرکز ءِ بی، ایشی ملکیت نوں بلوچستان ءِ نہ بی۔ اگہ یک چشیں یک مثالے اور پریسیڈنٹے اگہ تو جوڑ کنئے، تو باندا گڑا بتدریج، تو گوشئے کہ جی، سندک و استیں وفاق ءِ ڈومین ءَ کئیت، تو فلانا و وسائل کہ استیں وفاق ءِ دستا ءَ دئیں۔ تو اے پیما تو ظاہر انت کہ آخرکار کہ ہما صوبہ ءِ اختیارات و وسائلانی حوالہ، 18ویں ترمیم یک سکیں شریں پیش رفتے ات۔ اے ملک ءَ را یک حقیقی فیڈریشن ءَ جوڑ کنگ ءِ حوالہ ءَ یک بلاہیں پیش رفتے ات۔ امرا و ترسنگ کہ نوں بتدریج اے تیوگیں 18ویں ترمیم ءَ را ختم کناں۔ اور اچی بھی دو رائے نے کہ 18ویں ترمیم ءِ وقتا کہ منظور بوتگ کہ یک ہنچیں لابی وہ موجود ات کہ آئی اے ترمیم ءَ را ہضم نہ کرتگ۔ بلکہ اے حد اسکا بھی گوشگ بو کہ جی اے 18ویں ترمیم کہ استیں، اے شیخ مجیب ءِ کہ استیں شیخ نکاتاں چہ بھی زیادہ خطرناک ہیں۔ بلے امئے موقف وہ اسی برعکس ہے نا۔ جی۔ ما و ہمے سرپد بن کہ اگر تو صوبہ آناں ہمکہ بااختیار جوڑ کنے، وسائلانی ہمکہ منصفانہ تقسیم بی، اچھا اے ملک مضبوط بی، اچھا اے ملک کمزور نہ بی۔ واجہ انچو کہ تو ان کیمرہ سیشن ءِ تفصیلی حوالے ءَ چہ تو مارا بریف کو، شما گوشگا ات کہ ان کیمرہ سیشن استے 27 دسمبر 2021 ءَ بوتگا ات۔ ان کیمرہ سیشن ءَ چہ ہی درستی استی ابہام ودی بوتگاں۔ شما چہ سرپد بئے انچو کہ بیرک گولڈ کمپنی ءِ نیمگا چہ ہم اے استی حتمی منصوبہ ءِ سرا دستخط کنگ بوتگ، منظوری کنگ بوتگ ات۔ تو ایشی ءِ سرا یک سیکریسی ایر کنگ بوتگ، خفیہ ایر کنگ بوتگ۔ ان کیمرہ سیشن وت یک سیکریسی یے کہ آئی ءِ تہا چی گپ بوتگاں، چی ڈیٹیلز آں، انگتک مہلوک سرپد نئیں۔ لیکن اے معاہدہ ءِ تہا چونکہ گوشگ بوگ ءَ کہ 35 درسد بلوچستان ءَ شیئر رسیتی، تو ایشی ءِ تعین چون کنگ بیتی؟ چی حوالے چہ کمو گوشت کنے؟ اچھا، ہمے گپ ءَ را پچھا 4 دسمبر 2022 ءَ کہ من سینیٹ ءَ کہ چست کرتگ، ما وتی تقریر ءِ تہا ہمے گپ جت۔ من گو پچا یکے و ایش انت کہ ان کیمرہ کہ شما کہ بریفنگ داتگ ات، اچیشی و ذہن ءِ تہا بازیں سوالات پیدا بیت، بلکہ من ایش و گوشتگ کہ امرا و ترسیں کہ بلوچستان ءِ چے گوشنت، سونا و چاندی ءِ کہ استیں خزانہ ایں، ایشرا عالمی مارکیٹ و منڈی ءِ تہا فروخت کنگ بوتا۔ اور مروچی اے حقیقت دیما است کہ مئے اے رائے کہ است بالکل درست است۔ چہ ضرورت و اے گپ ءِ است، نوں بدقسمتی ءَ امرا و بلوچستان اسمبلی ءَ مردموں نیست ات۔ بلے ہمے کہ جماعت اتاں، اپوزیشن ءَ گوں تعلق داریں، آواں بایدیں 27 دسمبر ءَ بھی یک احتجاجے بکرتیں، وتی تحفظاتانی اظہار بکرتیں، بلے بدقسمتی ءَ کسا اے گپ نہ جت۔ او 4 دسمبر ءَ ادا صرف اگر گپے جتوں تو من گپ جتوں اور دومی طرفا کہ استیں، ظاہر انت کہ حکومتی جماعت، باپ پارٹی مردماں ایشی کہ استیں دفع کو۔ واجہ انچو کہ اے وہد ءَ پی ڈی ایم ءِ حکومت، پی ڈی ایم ءِ اتحادی ءَ، شما پی ڈی ایم ءِ ہم حصہ ایں، تو شما وزیر اعظم ءِ دیما اے معاملات ءَ ایر کتا، شمارا امید ہے کہ اے مسئلہ ءَ وزیر اعظم حل کت کن؟ بچار، بالکل اما وزیر اعظم ءِ دیما اے گپ ءَ ایر کرتگ۔ تقریباً منی خیال ءَ 2 ماہ ءِ گپ بی، ڈاکٹر مالک صاحب بی the اتکگ۔ و اما با جماعت کہ استیں شتاں وزیر اعظم ءَ گوں ملاقات کرتاں۔ تو وزیر اعظم ءَ گوں ما ہمے گپ ءَ را جت کہ شما مہربانی بکنے، اے ریکوڈک والا مسئلہ ایں، ملک ءِ مسئلہ ایں، شما ایشا سپورٹ بکنے۔ تو ما بالکل وزیر اعظم ءَ را بالکل واضح صاف اے گپ ءَ جتن کہ اما اے کارا کرتہ نہ کناں اور مئے نزیک ءَ اے بلوچستان ءِ بالکل مفاد ءَ نہ رو۔ تو بی بی بچار مسئلہ اے ملک ءَ چی ایں؟ مسئلہ ایش ایں کہ مردم کایاں وزیر اعظم ءَ بن، بلے بے اختیار اَں۔ اگر اے حکومتانی تہا جانی ببوتیں، مرچی اے تئی گار بوؤکیں مردم، لاپتہ ایں مردم بی بازیاب بوتاں۔ وزیر اعظم ءَ ما وتی ملاقات ءَ اے گپ ءَ را جتن کہ صاحب اے مسئلہ مرچی بلوچستان ءِ جستان نمبر 1 پرابلم ایں۔ تو مہربانی بکن، اے حوالہ مئے مدد ءَ بکن۔ تو آئی پدا ہمے گوشگ ات کہ جی من بااختیاریں مردماں گپ جت۔ تو نوں بدقسمتی ءَ پچا اے ترمیمی بل و نوں اے آدگہ جماعتاں و چیزا قبول کو۔ ظاہر ہے ما ایشرا داشت کت نہ کو، بلے مئے ضمیر کم از کم اے حوالہ مطمئن ایں کہ ما اے گند ءِ تہا، اے جرم ءَ کم از کم ما شریک نہ ایں۔ واجہ، اگر شمئے وزیر اعظم اگر شمئے اے تحفظات دور کت نہ کو یا کہ شمئے معاملات حل کت نہ کو، یقین دیانی باوجود اگر شمئے مسئلہ حل نہ بوتن تو شمئے پارٹی ءِ لائحہ عمل چے بیت کن؟ بچا اے حوالہ منی خیال ءَ اے ماہ ءِ آخر اسکان مئے پارٹی سینٹرل کمیٹی ءِ میٹنگ لوٹگ بوتا اور خصوصی ہمے ریکوڈک ءِ مسئلہ ءِ سرا ایں۔ اور ظاہر ایں پچا یک چیزے وہ کلیئر ایں، واضح ایں کہ ہمے ہچ چشیں عملے تہا انچو من ساری ءَ گوشگا تو ما وہ شریک بوگ ءِ تصور ءَ نہ کنن کہ چاہے بلوچستان ءِ مفاداتاں نقصان بہ بیت۔ ہمے خاطرا بھی گو کہ اما تنگی پی ڈی ایم ءِ تہا ایں، بلے آئی ءِ باوجود اما وتی کسیں موقف ءَ داشت۔ باز باز منتوار، واجہ وش نیوز ءَ گوں گپ ءُ حال کنگا۔ سینیٹر طاہر بزنجو مئے گون ءَ گپ ءُ حال کنگے، گپ ءُ حال شما دلگوش کو، آئی گوشگے استی مئے تحفظات استی وزیر اعظم ءِ گون ءَ استی گپ کتا اور ما چاری کہ استی دیم ءِ ماہ ءَ ما وتی لائحہ عمل ءَ ہم گشینیں کہ استی مئے پارٹی ءِ لائحہ عمل اے حوالے ءَ چہ صاف ءُ واضح۔ انچو کہ سینیٹ ءَ درملکی سرمایہ کاری تحفظ ءِ ترمیم کتگیں بل کہ منظور کنگ بوتگ، نیشنل پارٹی ءِ سینیٹر طاہر بزنجو ءَ ابید دگہ ہچ کس ءَ اے بل ءِ مخالفت نہ کتگ۔